اري مان کي ڪهڙي ڪٽي ڪيو مان ٽل کان ڪراچي آيو منهنجي پهرين ڏينهن ئي منهنجي موبائل الائي ڪير بس مان ڪڍي ويو اڄ تيرهون ڏينهن آ فيڪٽري ۾ ڪم ڪيان ٿو قرآن تي مزو نٿو اچي هاڻي هن هاڻي ڪوٺڙي ۾ پيو هان وري جيڪو آ سو سڄو پھرندو فيڪٽري ۾ ويندم اتي پيو هوندم فيڪٽري کان ڪواٽر ڪواٽر کان فيڪٽري ۽ ڪراچي آ. ڇو ٿو روئين؟ مان کي گهر ڇڏي اچو ڀاء. ڇو؟ ته ڀاء مان نه ڪمائيندو مان گهر ڇڏي چيو مان ڇا؟ ٻچڙي وارا هوڏو آيو آهيان ڪرايا خرچ ڪري هتي چريا ڪماء. نه ڀاء مان کي زال جي سڪ لڳي آهي چوريو ڏينهن هل. زال جي سڪ لڳي آهي؟ ها ننڍڙيون ننڍڙيون منهنجون ڪڪڙيون ڌيئر آهن منهنجا پٽ آهن. اتي پاڙي ۾ جيڪو آهي سو مان جوڳل موڙ تي گهمندو آهيان ڦرندو آهيان هتي ڇا آهي؟ هي ڪراچي سنڌ جو دل شهر آهي گوناگون آب هوائيون برساتي موسم هي ها مان فيڪٽريون. مڃيان ٿو ته هي آهي ته سنڌ نه ڪراچي ته سنڌ آهي پر هتي مان کي مزو نه ٿو اچي نه هاڻي پاڻ سڄو ڏينهن فيڪٽري ۾ ڪمايون ٿا سجل تي اچي هن ڪوٺڙي ۾ تون واڙين ٿو مان کي وري سج اڀري ٿو وري فيڪٽري اڄ ويهون ڏينهن آهي ائين سلسلو هلي ٿو مان کي ڪڏهن گهمايو اٿئي؟ ڇا تي گهمائين، ٿڪي پئون ٿا، سڄو ڏينهن فيڪٽرين ۾ ڪمائي ڪمائي اچي ڪرون ٿا ته خبر ٿي پاڻ کي خبر ئي ڪونه ٿي پئي. گهمنداسين گهمنداسين پريشان نه ٿي پگهارون اٿن توکي مان خرچون ويٺي ڏيندم پوء تون وري ننڍڙن کان اتان شاپنگ به ڪيون وينجانء پوء وري تون گهر به وينجانء سمجهو ڪر نه. مان کي اها پگهار ٻگهار نه کپي بس مان کي هزار روپيو ڏيو ٽڪيٽ مان گهر ويندم. مٺي ڏاڙهي سمجهو ڪر نه. نه نه هل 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 تان وري اتي ايندا هو پينٽون شرٽيون پائي گهمندا هئاسين ڪراچي سي ويو آ ڪراچي سمنڊ آ ڪراچي هيئن آهي ۽ ويهون ڏينهن مان کي ڪمري کان ته ٻاهر ڪڍو نه ائين مان کي واري چڙهي ٿو ڄڻ مان رش ڪو ڀولو آ مان ڇتو آ ماڻهو کائيندم گهمايو ڦرايو نه مان کي چڙهو فيڪٽري ۾ بند وري ڪوارٽر ۾ بند وري فيڪٽري ۾ بند وري موڪاريو وري تيل. آچر واري ڏينهن ڇٽي آ توکي سڄي ڪراچي گهمائيندم اها پارڪان اهي سي وي او عبدالله شاهه غازي جناح پارڪ جناح جي مزار واعدو آ توسان بس. نه اهو اڳلي آچر تي به چيو وري چئي پيو پگهار نه ملي آ پئسو نه آهي. هليا ڪم هيو نه سمجهه ٿو ڪر نه بزي نه مان مان گهر ويندم مان گهر ويندم مان کي سڪ لڳي آ زال جي سڪ لڳي آ. هاڻي ڏس هرو ڀرو ميڊيا جو دور آ هي ويڊيا وائرل ٿيندا تنهنجي زال تائين ويڊيو ويندو وري اها اتي روئيندي وري ان کي ڪير چپ ڪرائيندو ظلم نه ڪر سمجهو ڪر نه شاباس سمجهو ڪر نه توکي پيارو ڀاء آهيان ڪيڪلو ڀاء آهيان مان کي ابا ٽڪيٽ جا پئسا موڪل مان اچان شاڻو ٿي ڏس هاڻي مٺي ڏاڙهي ٿيو نه بس نه ڀلا مان وڃان ٿو بس مان وڃان ٿو اڙي نه ڪر بس خدا جو من يار پگهار وڌي ويو مهيني ئي الائي ڪهڙي قسم جا ماڻهو آهن يار اتان گهرون نڪتو آ ڪپڙا ٻڌي هتي ٻه ڏينهن مس ڪم ڪيو ته چي پگهار ڏيو هاڻي. هي ته ڪيو ئي نه ڪريان ها. ڏس. ڏس ڇا. تون پاڻ ڏس مان ڇا ڏسان.